لك هاي ثانيتها واقف وياك واركض وياك. يا ما حد ماشي. هسه يوم الاحد. ولا قال بلي. يا راشد. هلا قال بلا، هلا قلي بلي. والله مسكين. إيه، كمل. الظاهر والله العظيم تحرك. ما حافظ هذا. عدنان ضمن القلعة على موتك. خوش. خلي اقوم انا اعلمكم. انت وين؟ انا نايم هسه، رجلي تحرقني. انت متغير ولا عرفته. شنو غدانا؟ طرشانه. روبه؟ ابو الحميض روبه؟ خرب عراكم. ولك. بس تاكلون روبه، تاكلون دجاج كنتاكي. كنت. بيزا روبه. ايش؟ لا تضرب. اقعد داود. اقول لك توجعنا هاي ضربتك. اقول لك يا انا. اي اي اي، وين شاكر بجامع؟ هذا بحصوه. والله لو ادري بيه كيف لقيت وياه. يقول لك انا ظلمه الدنيا، شنو السالفة؟ ما فيها كهرباء. اللهم صل على محمد. فتح عيونه. انا يا هو، انا يا هو. فارس. وهذا يا هو. عدنان هذا. هذا فارس. يا هو هذا. هذا. هذا يا هو. يلعب غشم يا سو. علي. ها. شو اسمك؟ اقعد. اسمه عباس عطية. ابوك. عاقب مطية. اختنق اختنق. رجلي تعرقني على صفحة ابو الدكتور ورطني. والورطك لو انت حاضر رجل او عبيت. اقول لك قد اخذ معدل العام؟ العام. ها؟ شلون؟ بس احنا وين؟ عندهن. هولندا. هولندا. يم سيدورف. سيدور اعتزل راح هجر. اسكت عنا رحمة للحسين. يم الريال. كريستيانو. لا تليفون ايش بيه ما يتصل؟ خاف شي كريستيانو. بالقاع. طقه انا على براعي. ايش اسرع انت؟ ايه يبو رجلي تحرقني. ايش بيها رجلك؟ حكي نار بيها قابه. منين جت النار؟ شو ما ادري. ناطر هاي العملية. عدنان اذا ما تقوم البقك لا غسله رجعك لرميته. الا صادق عبريه. شو اسوي للرميثة؟ شنو؟ جابك انت. هو الواحد يسوي عملية واحد. أدري. بعد ما نسوي له عملية هاي هي. لا بكيفك يا ما تسوي لي مال ابوك. مستشفى الدولة وانا ابن الدولة. كافي جزعتنا. يوم البطني، يوم الطيزي، يوم الراسي، كيفي. ما تفيد انت بعد كلك عطلات. راح نذبك ما نريدك. شوية طلعته من العملية. والعباس بفاضل متت انتهيت. والعباس فضحنا فضيحته. ها. يبو وجع حتى وجع شكو انت ما تحس بوجع بس مقابلنا وقاعد والله يمكن يصير بك الوجع. ضلتون. ياهو. هذا عدنان ابو صرم. يا ابويا يا ابويا وين راح هذا ابو هاو التيار الصدري؟ زين شعره. يا خابرك ابو. اختنقت اختنقت. اي لا تسولف. اقول لك اتصالنا شو ما يتصل بيك ليش؟ سيارة طريق. شربسوب. وانا هم ادق لك يفصل. اي شربسوب. شربه من الصبح ويشرب. اسمع اسمع. اي اسمع. هنا. الو. هيسيني. شكرا هذا فضيحة. على صفحة أبهاتكم. يا ليش؟ لا، الدكاترة انتم مالكم شغل. الدكاترة كان طيب. قصبوني قصب ذولي بدون رحمه. علي دروا بي شرطه سودينو، ما صدق شرطه وقاعد بديهم. الله اكبر. علاوي. آه. اقعد، ايش بيك؟ شو القضية؟ يلا قاعد يقعد، صح النوم. وين صح النوم؟ اصحى. الليل كله ما نايم انا. ليش؟ افكر. بالعملية. لا، بصاحبتي. آه. انا دعمنا ابو صاحبه هذا. باش فضحتنا. عندك صاحبه ما تقول؟ قوم بالوسخ صاحبه. على راحة. ابوك حشي جت هذا. ماكو. زارع لي بصل. اقول له ترى والله. قل له شو خايف بعد انا. ها. والله سلمان ابو البصل. بصل وين؟ تقشف احنا عندنا. يلا. أول خلص. كلمة بابا. خلص رصيدي، يلا. انا اجيب له بصل. خلص رصيدي بهذا التليفون. وكرفس. يلا دق ماي يوصل. قاعد تضحك، دوختنا ترى. غير كاتبين قطعه بالبدايه هدوء. سلمان ابو البصل. هدوء. علاوي، علاوي. وجعت ابو علاوي، علاوي علاوي علاوي. شو تريد؟ اخذ راحتي. بقيت اصحى شوي، اصحى، شو القضية؟ ايش بيك بس؟ لا تضرب عيال، صحيح نزل. علاوي، اصحى، ايش بيك؟ اصحى، ايش بيك؟ علاوي. ما نزلت؟ اي نزلت. شنو نزل؟ نزلت. مو شنو. تأمة. علاوي. ما في؟ ابو حسين، ابو حسين. اخبط شي هسه اخبط. قبطت ايه. علاوي علاوي علاوي. لا، باب الشرجي. اسكت يا اخي احمد حسين، اسكت، والله فضحنا، اسكت. خمسة النفر، خمسة. اسكت لي. ها. قاعد، ايش بيك؟ او انا نايم شي قاعد ابو درب، ناس تروح لبغداد اوصلهم. بالاخير ثلاثة ترى. هذا اللي يشغل دفع كروه. واصل من السايق. قاعد هذا اللي يشغل دفع كروه. علاوي. فن السيطرة. علاوي. آه. ايش بيك؟ قاعد شنو هاي؟ شنو هاي؟ قاعد علي. شغله حق، اخر لك اخر خدي قام وجعني. علي، علي. آه. عدنان، جبت له اوباما. اي، جبتها بالباب. رابطها بحبل. اسكت عني احمد حسين، اسكت عنه. آه. علاوي. اريد سمك. طيب، صار، بس اقعد، بس اقعد، اقعد علي. حسين، حسين، جو. سمك الصف فوق قمرك. خلاص، راس راس. اقعد يلا. راح ينفجر. اقعد، راح اكتلك والله، اقعد. اقعد طيب، هي غير بالهداوه اخ. اقعد، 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 لا تصيح، اقعد. علاوي، علاوي. هذا لابس قاط ولو كان متروس دقم. علاوي. قاط لو جايب دقم تبيع إيه. 16 دقم ابي قاط يا شعر. علاوي. ها. اقعد، ايش بيك؟ شنو صار؟ ايش بيك؟ وين انت؟ وين؟ ما ادري وين هذا. يلا اقعد، اصحى، شنو القضية؟ شنو السالفة؟ ها، شكو؟ هي اصحى شوي، اصحى، ايش بيك؟ اي. آه. اصحى والله. يعني ما ما مسوين. شنو؟ صافي. شو بيه صار؟ اشتغل عندنا اهم شيء ذا. اشتغلت. قلت ذاك ممتلئ، وين تليفونك؟ خالد وري كافي وضحتنا انت والله. طيزي بواسير ما يسوي لي بعد عمليه. لا. إيه. اقعد، اصحى. اه. يلا بسرعه، اصحى يلا. ستر حوليات خلاص. اصحى، اصحى. يلا غطيني غطيني. لا لا، ماكو غطي. بارده بارده. ماكو بارده. هذا اخذ وين البيت، حاطه على نظيده. يلا اصحى، اصحى. فارس تحرقني. شنو؟ هاي رجلي. اسوي لك عمليه بيها شو؟ عملية من هنا ياخذون؟ اي. قلت له خذ من خلصوتي زايده بيها لحم. انا قلت راح يحورني، يسويني يمنى. كل ساعة تشرب نارجيلة؟ دخل، ادري قاعد بقهوة ولا بمستشفى. داوي، علي. اقعد، اصحى، شبيك؟ اصحى. عشان هاي خيرك ربي، وين نزلت؟ اصحى ابو حسين، ابو طيبه. يا زربة طيبة. نزل معنا جو. يا حال. انا عليك بيش خدت؟ 1000 وربع، 1000 وربع. بلاش. بلاش عدنان. وين الكلام؟ عدنان يا بلد الرشيدي. هي مو هاي على عدنان؟ ايه. الشعب؟ ايوه، منارة المجد التليدي. ايه، تبيع جواريب انت بابي شايفك ابو درب، لو تبيع عرق. علاوي. اقعد اخوي، اقعد. اقول لك عرس. الحشو طبه ولا بعدهم؟ إيه، طبه. خوش. اقعد يلا، اقعد ابو حسين. يا يصير هذا اقول لك سعد للبيع. ابو حسين، دكتور يريدك، اقعد. وين هو الدكتور؟ هذا يريدك، يلا قوم اقعد. يدري بيه وين ما وين أنا. اقعد. يا ابويا، ساعة مسمع مع شنو؟ مع سمسون بيه يجيب منه، يريد يطلع ولد ما يدري، زرف يد الزرف هاك. ايه، شفتها شفتها، ما بيش. يحطه هنا يطب اللحم. ما بيش. يبدا من هنا. طب الشحم. والله مصيبة، دكتور ما عنده الوريد. اقطع. اقطع الا رقعة، رقعوني رقعة باردة همين. شلون ابو عزرائيل شو يقول؟ ابو اقطع. عزرائيل. اقطع. قاعد هنا عنده وسوي اقطع واقطع واقطع واقطع، ما واصل لهناك دوم. حط الجدية بردت من جوجك. والله كتبني الحار. حتى انا متت والله. اقول لك هاي البجامه خارطه. ايه. ما ترفع عليه شويه. شنو هي؟ ماشي خارط جوا. شنو هي؟